كمي كأنيكم زي خبركم تعذبتنا أب نايلومي مدب عالبو نتنتاني قريبنا يزلنا أرستي أب كلماوي وعي ويكا جلوباوي وعي ذات كوري كخونيو جلوباوي وعي ويكا كلماوي وعي كمزي بتدقاقامي بزينا النكتاتولو زعابيه أكبابياون بوليتيكاون صلوا أحديرو زركبيو بقول دما نخلنا هاجرات نملع حزبي ناي عالم زتصلو بمخان دما أقداسنتو نخلو بمعري زملكت إيو سلازي إذا قدايزي كم كندي زعبا حيزنا أبزي أبسترينا ترخيبنا علنا عدماتنا حزبا من قستعب كاب قطبا قدايا تقدر كم ون أمر مسازقي كاب منستري هاجرا والمعاتيم يغني لنا زخبركم عدمات بقطع نبحثي كحلف أمرنا بخاء قلبا وعي ويكا علما وعي كمزي كتكس زتصنحي عبي أهجراوي الزعبا كابزخون عسرتات عامتات أعطير الله زدمان تايو علم نوعيت متسألة نرسنت متسألة سلازي حدقنيا نوتدما عزيز الشغل مخانو إيو بتدقاقامي زتكس نايبحق الشغل دي حدا علم النوعيت متسألة ديا بدحر بايتا دحر كيدنا مالتي كالا أي نجر يشغل دي التي بتحته زلا متأنوعي. اوكي يغني لي بتحته كلمة ولوت انتايو نزبل مستي كلماوي عالم توعلا دي زبل حته تأساسيره هذا كلمة ولوت زبحال عالم كابت فتر جميرة تريو نوح اوان كلتيو وعن زحلن اندات براري خيد كم صنحه حدا تاريخاو خستايو مالتي ابز حج اوان علم توعلا نزبل حفشاوي تنتانن حفشاوي مرداتان الله زي دما كاب شحن 970 جميرو بستفلاله ساينساوي مرتعتات تدغيفو أسجأنا شغالن كم قانون نزيد ما علماء توجسات نموسات بعلم درجة بزحت توجسات كوسودس أني حمله سلازي أشغالن كوس قلتيفكا كوسودو زلوا مسجودات كم زلوا سلازي يشغليو زي المردات علينا حراي بزح قطعة العالي أبزي قدايزي أبزي قطعة أنا حكا أتي كندي مخنيات زتعصوا نتفتات ودسبي دحين كتعصلنا تخونيهم نتفتات ودسب بزيادة دما بإندستري زمع بلا هاجرات ويكا كاب إندسترياتن كاب مكاينن زتبع بكلت غازاتيو نعالم كم توعي زغبرا زلو زبل مغوت الله كم زي كزاربول صنحنا مالتي بتخالق مداي دما إذن بإندستري معبيلن زلوا هاجرات نتن أم معبال زركب هاجرات معبالين نمدرات تباهيلو كم نتبي زمتسيو مهنياتو كاب إندستري زتبايو كاب إندستري زتبا غازاتي تقندي تنقي اندحر كوينو اتن بإندستري معبيلن زلوا معبيلن اللوا اتن أم معبال زركب هاجرات جن بإندستري زيادة نخي بالصقان نخي عابيان كم مخنيات زقربي وزبلو كإلاتات ويكا ليكاونتون اللو زبوت سامع دي هابزي قد من زحت ملاسي كابتناي امار كمل كم ز امار زبولتي وقعوي قال لصالو نايتي كلمه ولوتي وي علماو وعي وي وعي علم زبهال كم ز امار زبولو بتوم نعلماوي سرعات وي علماوي محدرة زي ما أظن تكالات نعلم كم بعد ودورات هاجرات زين عندي عبيت معك ناس زين از بهلاويتن مينستريم ميديا نولن كالوتنا أكباب زطابقو زدفقلو وجن الله توقعوا خينو نعوينا نحنا خلاتنا نفلت أب ميديا زقرب أب أهجراوي وعلاتات زقرب نعوينا نفلت نحنا علم توعلا علم تلوت الله كلمة ولوت الله تجلال أخماني ناب أزيو شاف كيديو أزيو زفر حكا نابنت عمية بزيناي أمريكا
እዝናይ ማእከላይ ንፍቀ ምርጫ ዝብልዎ ሓንቲ ካብቶም ተወዳደርቲ ናይ ዲሞክራትስ ዝነበረት ኣሌክዛንድሪያ ኦካዚዮ ኮርቴዝ ትበሃል ሲ ድሕሪ 12 ዓመት ዓለም የላን ስጋዕ 2030 ድሕሪ ስጉምቲ ዘይወሲድና ግሎባዊ ለውጢ ቁፅፃር የለናን እዩ ዝብል ተኽሳ ኣዝዩ ኣፍራሕ እዩ መጻኢ ደቅና ጸልሚቲ እዩ ሞይትና ኢና ዓለም ውዕይ ጠፊእና ኢና ናምባል ዝኸይድ ወገን ኣሎ በታ ሓደ ወገን ከዓ ልክዕ ከምቲ ኣማረ ዝገለጾ ታሪኻውን ሳይንሳውን መለክዒታት ተጠቂሞም ዓለም ባህርያዊ መስራሒ ኣተካይድ ደላ ኣይትውዕን እያ ዘላ ባህርያዊ እዩ እቲ ትገብሮ ዘላስ ንዘበናት ዝተረእየ እዩ ሕጂ እንድሕር ደኣ ብርቱዕ ዝናብ ወቂዑ ምስ ዓለማዊ ምክንያቱ ሕጂ እንድሕር ብርቱዕ ዝናብ ኣብ ገለ ሃገራት ወቂዑ ዕልቕልቕ እንድሕር ፈጢሩ ብዓለማዊ ዋዕይ ዝመፅ ወይ ብክሊማዊ ለውጢ ይመፅ እዩ ብገለ እሳተ ጎመራ እንድሕር ተቢሉ ብክሊማዊ ለውጢ ይመፅ እዩ ብገለ እንድሕር ደኣ በረድ ወቂዑ ብክሊማዊ ለውጢ ዝኾነ ዝመፅ ብክሊማዊ ለውጢ እናተባሃለ ዝብል ነዚ ናብ ሓደ ጫፍ ወሲድዎ ኣሎ እቶም ዓለማዊ ክሊማዊ ለውጢ ኣሎ ዝብሉ በቲ ሓደ ወገን ከኣኒ ላ እዚ ዝበሃል ዘሎ ሓቂ ይኮነን ዓለም ብተፈጥሮኣ ክሊማ ኣለዋወጥ እዩ ኣብ መስርሕ ኣብ ገለ እዋን ቅድሚ ሚልዮናት ዓመታት ንኣብነት ዘመነ በረድ ዝበሃል ነይሩ ዓለም ኩላ ናብ በረድ ተለዊጣ ሂወታዊ ዳርጋ ናብ ዘየለ ኸይዱ ድሕሪኡ ቀስ ኢላ ከዓ ባዕላ ከዓ ዊዕያ እቲ በረድ ኩሉ መኺኹ ዓለም ናብ ዝሕጂ ዘላቶ ናብ በለት እናዋዕየት ናብ በለት ከይዳ ብሚልዮናት ዓመታት ወይ ብዓሰርተታት ኣሽሓት ዓመታት ዝኽሰት ባህርያዊ ለውጢ ናይ ክሊማ ኣሎ ክሊማዊ ለውጢ ብናይ ደቂ ሰባት ንጥፈታት ጥራይ ደይኮነ ናይ ኣብ መሬት ኣብ ዙርያ ፀሓይ ትገብሮ ምክንያቱ እቲ ቅርፂ ንፈልጦ ኢና ኩላትና እንቃቑሖ ቅርፂ ዘለዎ ከምዚ ኢላ ክዘውር ኮላ ኣብ ፀሓይ ዝተፈላለየ ሙቐት ይፈጥር እዩ ናብ መሬት ናታ ምቕናዕን ናይ መሬት ኣለዎ ኣብቲ ክትንቀሳቐስን ኮላ ኣብ 21,000 ዓመት ኣብ 42,000 ዓመት እዩ ዝኽሰት እዚ እናበሉ ብብዙሕ ሳይንሳዊ መርትዖታት እቲ ንሪኦ ዘለና ናይ ደቂ ሰባት ንጥፈታት እዩ ንዓለም ዘውዕያ ዘሎ ወይ ክሊማዊ ለውጢ የስዕብ ኣሎ ዝበሃል ኣዝዩ ንእሽተይ እዩ እቲ ካርቦን ዳይኦክሳይድ ወይ ዞም ግሪን ሃውስ ጋዝ ንብሎም ሲ ኣዝዩ ንእሽተይ እዩ ናይ ውቅያኖሳት መውዓይን ዝሓልን ኣሎ ንኣብነት ኣብ ገለ እዋን ሰላማዊ ውቅያኖስ ክውዕን ከሎ ንፅልዋ ዓብ ፅልዋ ህልዎ ኣብቲ ናብ ሰላማዊ ውቅያኖስ ዘዳወባ ሕጂ ዝበረድ መኺኹ ዝበሃል ዘሎ ኣብ ሰሜናዊ ዋልታ ኣትላንቲካዊ ዞባ ወይ ኣትላንቲካዊ ውቅያኖስ ውዕዩ ስለ ዘሎ በቲ ባህርያዊ መስርሕ ማለት እዩ ክልቲኦም እናተቀባበሉ ይውዕዩ ነቲ በረድ የምኩ ከሎ እቲ ውሽጣዊ ዋዕ ናይቲ ውቅያኖስ ኣሎ ሕጂ ባህርያዊ መስርሕ ኣለዎ ኢሎም ዝገልፅዎ ካለው ዝምግትዎ ማለት እዩ ናይ ወዲ ሰባት ናይ ደቂ ሰባት ንጥፈታት ኣብ ምልዋጥ ክሊማዊ ዋዒ ኣዝዩ ዝተደረተ እዩ ኢሎም ምጉትዎ ማለት እዩ ከም ኣብነት ኣብ ብዙሕ ክትሰምዖ ከለካ 97 ሚእታዊት ተመራመርቲ ናይ ክሊማዊ ለውጢ ዓለም ትልወጥ ኣላ ክሊማ ልወጥ ኣሎ ዓለም ትውዕላ ኢሎም ይምጉቱ ዝብል ሓደ ኣብቲ ወግዓዊ ዝቐርብ መጎተታት ኣሎ ንዕኡ ግን ብመጽናዕቲ ተሰንዮም ከኣኒ ዘፍሸልዎ ኣለዉ ንኣብነት ፔቲሽን ፕሮጀክት ዝበሃል ኣሎ ንዕኡ ዝቃወም ናይ ኣብ ሙላእ ዓለም ዘለዉ ተመራመርቲ ብዛዕባ ኢንፋክት ብግዳ ሓቂ እቲ መብዛሕትኡ እዋን እዞም ኣብቲ ወግዓዊ ዝንገረና ዘለዉ ናይ ክሊማ ጥራይ ክኢላታት ተባሂሎም እዮም ዝመፁ ኣብቲ ሓደ ወገን ዘለዉ ናይ ስነ ኮኸብ ናይ ስነ ጠፈር ናይ ብዙሕ ካብቶም ዓውድታት ምስ ዓለም ዝተሓዝ ዘጽንዑ ከዓ ይቃወምዎ ማለት እዩ ነቲ ሕጂ ሓደ ፕሮጀክት ነይሩ እስከ ዓለምሲ ብናይ ወዲ ሰብ ንጥፈታት ድያ ትውዕደላ ዝብል ሓደ ክፍርሙሉ ዘለዎም ወረቐት ቀሪቡ ኣብኡ 31,000 ኪላታት ብደረጃ ዓለም ፈሪሞም ካብኦም 9,000 ናይ ዶክተሬት ማዕረግ ዘለዎም እዮም እዚ ዋዒ ናይ ዓለም ብናይ ሰባት ንጥፈታት ዘይኮነ ብባህርያዊ መስርሒ ዝኸይድ ዘሎ ብሉ ስለዚ ነቲ ወግዓዊ ዝኸይድ ዘሎ ዛንታ ይቃወሞ ኣለዉ ማለት እዩ ሕጂ ዝኽልተ ግን ይኸይድ ኣሎ ንሕና ከም ሕብረተሰብ ከም መንግስቲ ከም ሃገር ኪነቲ ወግዓዊ ዝበሃል ዛንታታት ሕልፍ ኢልና ዕሙቕ ዝበለ ሪሰርች ክንገብር ተንትካላትና ተንገለ ምክንያቱ እዚ ዓለማዊ ዋዕን እቲ ንሱ ሒዝዎ ዝመፅእ ዘሎ መዘዝ ኣብ ምዕባለ ኣብ ኢንዱስትሪ ኣብ ፀዓት ምክንያቱ ዓለማዊ ዋዕ ክንብል እንከለና ወይ ክሊማዊ ለውጢ ክንብል ከለና ብመሰረቱ ናይ ፀዓት ዘረባ እዩ ናይ ፀዓት ክትዕ እዩ ፀዓት ከኣኒ ብመሰረቱ ናይ ቁጠባዊ ምዕባለን ናይ ኢንዱስትሪን ምዕባለ ስለዚ ክንፈልጦ ኣለና ክነፅንዖ ኣለና ክንመራመሮ ኣለና ማለት እዩ ሕራይ ፅቡቅ ኣማረ
الشعال مخانو طايسكا نيركا انت حجة تزفوت الشعولات انت كي تخون عالم انت كي يكون حزب عالمي تي كند زلو شعولات اتي ساينساوي مسرت ناي كمز عينت شعولات بتاريخاوي امصاصو ገለ خطقس كليماو لوطي بواعي عالم داوعت خيت كم زلا خب سبعات كم زدقسكو مالتي اب 1979 حدا ناي كلايمت ساينتيست نبلوم تاكيبوم نزي شعولات زي نزي انفت زي نزي عالم توعلا زبل انفت اذا خا بسنك نطفتات ودسب مالتي اوكي بسنك نطفتات ودسب كابتي اندسترياوي صورة زجمرلو خب 1850 جميركا ن100 ገለን ዓመታት بسنكي اب نطفتاتو خطفقت صنحه غازات بفلاي كربون داي اوكسايد مالتي نت عالماوي وعي يدفقهم زلو ازي بخمز زلو ترا قصيلو ازي ناي معباله منغدي عالم كتكرد صنحت بخمز زلو ترا قصيلو نعلم نابنت بريدكشن ويتي تنبيا حساب 2100 زلو مالتي اب 2100 زهلو ساعبين بحفشه مالتي نعلم اب سقات ني بلانيت ذا نبرلا بلانيت اب سقات كم زتوا اب ان زنبر سب كونه اب ان زنبر فطورن نهلاوا زفتاتن كبيت سعبين زمص مخانو خاو جميرو تي مغسغواس ناي محبرسب ساينتيست كنقساقط صنيح مالتي كاو اب 1988 بمتحببار بموهاد ودب مترولوجي عالمن ببروجرام لمعات اب اكبابي ودو حرات هاجرات حدا نايكي إلاتات اكال قيمو مالتي ازي امول عالم زلو ساينتيست ابتي كستاي ابتي ناي كلايمت ساينس زلو بستاخخبلو نزي ودسب زدفو زلو بحفشا نتكليماوي وعي زياده مصنعتن زياده اقالبون نخوهابو حدا اكل قيمو مالتي اذا اكل زي IPCC نبلو Intergovernmental Panel on Climate Change يبحال ريبورت بقصالي ገምጋማት ኣብዚ ጉዳይ እዚ ማለት እዩ ክሊማዊ ለውጥን ተራ ወድሰብ አው ሳዕቤናቱን ይትንትን ይንበ እቲ ዘሎ ትንቢታት ከኣ በቲ አክቹዋል ዘጋጥም ዘሎ ምክንያቱም ምዕባለ ናይ ኮምፒውተርን ናይ ሜትሮሎጂካውን ቴክኖሎጂ ስለዝመፀ ነቲ ብትንበያ ዝበሃል እቲ ብሞዴልስ ዝበሃሉን ኣብቲ ዝተራእየ ናይ 10 ዓመት ናይ 5 ዓመት ናይ 20 ዓመት ንድሕሪት እንዳተመልሰ ዝትንትን ጸብጻባት ከቅርብ ጸኒሑ ማለት እዩ ክሳብ ሕጂ ናብ ኣኽን መጽና ኣማረ ናብ ኣኽን መጽንዲና ንህይወት ወድሰብ ዝፈታተን ጸገማት ክስዕብ እዩ ኢልካና ኣላ ካብዚ 89 ዓመት ምዃኑ ክሳብ 2100 ዓመተ ምህረት ካብ ሕጂ ጀሚሩ እንታይ እዮም ሕጂ እቶም ንዓና ዝፈታተኑና ወይ ንህላወይና ዝፈታተኑና ዝበሃሉ ዘለዉ ሓደጋታት ብጭቡጥ እንታይ እዮም بحفشة نمجلاتو أب كله صلاتات ناي ودسب زنطفولو مالتي بحفشة نعلم بفلايك أخاونا أو زيادة زقدعو بز خيد أنها مسرحات مالتي عمنت قدامي قدايا بزي سالسي عالمي عمنت حرشة أنت رأيلك بسفحو بيتصالو مالتي ناتو درك خمتسيو ناي ماي واحد خمتسيو مسؤول استعساسر حمامات خمتسيو ስለዚህ ንሕርሻ በአዝዩ ዓብ ሚእታዊት ይጸልዎ እታ ብሕርሻ ዝናበር ዘሎ ሕብረተሰብ ካነት ዘይማዕበለ ዝያዳ ትግዳይ ዝኸውን ዘሎ እቲ ናይ ምጽዋሩን ናይ ምዕባልን ዓቕሚ ዘየጥረ ክፋል ናይ ሕብረተሰብ እዩ ማለት እዩ ካልእ ምስ ክሊማዊ ለውጢ ቀጥታዊ ምትእሳር ዘሎ ክፋል ሕብረተሰብ ኣብ ደሴታትን ኣብ ገማግም ባሕሪ ዝቕመጥ ህዝብታትን እዩ ማለት እዩ እዚ ህዝቢ እዚ ብቐጥታ ናይ መውሓጥ درو حاجات مريت كحتا لين سمعنا بزيناتات مالتي تبرد سلازمك خصت ماي نلعل وص مالتي يملئ يوحط مالتي تي سلازي ابطعنا ودسب كندي مستعنا ودسب كندي تاساسر كندي حمامات تاساسرو مسكليما ولوطي سلازي اب قطبا ابزي اتو كفال نايتي حبرسب يلن مالتي بحفشه كاتاستروفيك تي تنبيع مالتي اعناوي ازي عناوي نمصا زيكونه خا درو تي ناي 150 عامت ككبد صنح مخنياتو تي كربون داي اوكسايد نبلو زلنا اب هو اسيو تي واعز فطر
ናይ 100 ዓመት ክሳብ 120 ዓመት ኣብ ህዋ ናይ ምጽናሕ ክስታይ ኣለዎ ማለት እዩ ድሮ እቲ ብምዕቡላት ሃገራት ዝተኸኸ ከም ካርቦን ዳይኦክሳይድ ዝኣመሰሉ ጋዛት ግዳት ድሮ እቲ ጽልኡ ብብዙሕ መልክዓቱ ይረአ ኣሎ ማለት እዩ ኣብነት ገሊኡ እቲ ኣዝዩ ቆራሪ ኣዝዩ ዛሕሊ ኣዝዩ ናይ ረስኒ ማዕበላት ዝረአ ዘሎ ዝብዜናታት ንሰምዖ ናይ ፎሬስትስ ናይ ግራብ መንዳት ዝኣመሰለ እዚታት ሓደ ካብቲ ተሪእያታት እቲ ክስታያት ማለት እዩ ስለዚ ኣዝዩ ዓሚቕ ጽልዋ حراي ህዝባዊ ኣቀዲምካ ታክትብል ጸኒሕካ ክልተ ሙጉታት ይቀርብ ምዃኑ ኣብ መዳይ ክሊማዊ ለውጢ በቲ ሓደ መዳይ ዝበልዎ ክንጠቅስ እተን ብኢንዱስትሪ ዝማዕበላ ሃገራት ነተን ብኢንዱስትሪ ኣብ ምዕባል ዝርከባ ሃገራት ምዕባሊአን ንምድራት ኢለን ዘተኣታትዎ ዘለዋ ምዃነን እዮም ዝምጉቱ ቶም ዝጠቀስካዮም ሊቃውንቲ ከምዚ እንድሕር ኮይኑ ስለምንታይ ዳ ኣሜሪካ እዛ ብኢንዱስትሪ ኣዝያ ዝበልጸገት ሃገር ኣብዚ ውዕል እዚ ንኸይተኣቱ ደሓንቶም ኣብ ውዕል ኩዌቶን ኣብ ውዕል ፓሪስን ዝበሃሉ ናይ ክሊማዊ ለውጢ ስምምዓት ካብ ምእታው ዳ ስለምንታይ ከተድሓርሕር ጸኒሓላ ጥራይ ዘይኮነሲ ዳርጋ ክወፅኦ እውን ትብል ኣላ ሕጂ ካብቲ ነግፈረግ እናበለት ዝኣተወቶ ወይ ዝኸተመቶ ውዕላት ስለምንታይ ዳ ኣለሞ ከምኡ ዝኸውን ዛ ጽቡቕ ሕቶ እዚኣ ብሰይንቲ ተኣሳሰር ምዛ ኣማራ ልዕልዋ ዝጸኒሐት ታሪኻዊ ሓላፍነት ዝበሃል ኣሎ እቲ ሂስቶሪካል ሬስፖንሲቢሊቲ ድብልዎ ኣብቲ ክስታይ ኢንዱስትርያዊ ሰውራ ኣብ 1820ታት ክጅምር እንከሎ ኦኬ እንግሊዛውያን ጀሚሮሞ ኣሜሪካ ካብ 1850 ናብ ኢንዱስትርያዊ ሰውራ ምስ ኣተወት እታ ዝዓበየት በካሊት ኮይና ጸኒሓ ኣብ ዝዓበየት በካሊት ናይዚ ካርቦን ዳይኦክሳይድ ናብ ጠፈር ወይ ናብ ህዋ ትሰድድሲ ናብዝ ናይ መሬት ጠፈር ኣሜሪካ ጸኒሓ ዝዓበየ ተደሚረን ዘን ሃገራት ኤሮጳ ዝበሃላ ወይ ናይ ኤሮጳዊ ሕብረት ዘለዋ ክንደኣ ኣይበከላንተን ዝማዕበላ ማዕሪኣ ማለት እዩ ን170 ዓመታት ስጋዕ ሕጂ ማለት እዩ ካብ 1850 ሽጋዕ 2020 በፂሕና ኣለና 170 ዓመታት ኣሜሪካ ካብተን ቀንዲ በከልቲ ካብ 1990 ከኣኒ እቲ ቁጠባዊ ዕቤት ናይ ቻይና ሓፍ እናበለ ዝመጸሉ ቻይና እናተካእታ ሕጂ ቻይና ዝዓበየት በካሊት ኣብዚ እዋን ቻይና እያ ደላ 23 ሚእታዊት ናይቲ ንጠፈር ዝኸይድ ካርቦን ዳይኦክሳይድ ቻይና እያ ትሰዶ ምክንያቱ እቲ ዝበዝሐ ምንጭ ጸዓት ናይ ኢንዱስትርያውነት ሕጂ ኣታሕዞ ኣሜሪካ ካብ 1850ታት ብኢንዱስትሪ ኣዝያ ዓብላሊት ሃገር ኮይና መጽያ ንዓለም ኳ ተቆጻጺራቶ ብቁጠባን ብፖለቲካዊ ሓይልን ብኩሉን ኢንዱስትሪ ምዕባይ እዩ ኢንዱስትሪ ከዓቢ ከሎ ኸኣኒ ጸዓት ቀንዲ ደፋኢ ናይ ኢንዱስትሪ እቲ ኢንዱስትሪ ኸኣ ብቐንዱ በቶም ይቕሬታ ብእንግሊሽ ፎሲል ፊውል ንብሎም ብትግርኛ ነዳዲ ቅራይ ገለ ይመስለኒ እወ ከምኡታት እቲ ክስታይ ግን እዚኦም መነመን ማለት እዩ ሓደ ሕመት ኣለካ እዚ ከሰል ባህርያዊ ጋዝ ኣሎ ደዳድ ዘይተኻሉ ዞም ሰለስተ ዞም ንብሎም ዘለና ፎሲል ፊውልስ ማለት እዩ ዝጥቀሱ ኣብዚኦም ዝተመርኮሰ ብቐንዱ ኸኣኒ ከሰል ኣሜሪካ ካልኣይቲ ዝዓበየት ዕቁር ሃብቲ ናይ ከሰል ኣለዋ ቻይና ቀዳሚት ኣለዋ ብቕልል ዝበለ ማለት እዩ እቲ ኢንዱስትርያዊ ሰውራ ኣብ ከሰል ተመር ናይ ኩለን ማለት እዩ እንግሊዝ በል ኣሜሪካ በል ጀርመን በል ቻይና በል ዝኾነት ብኢንዱስትሪ ዝማዕበለት ሃገር ብቐንዱ ኣብ ከሰል ከኣኒ ብብዝሒ ካርቦን ዳይኦክሳይድ ወይ ትኪ ውፅእ ባህርያዊ ጋዝ ቁሩብ ጉድል ብል ኸውን ነዳድ ዘይተኻዝ ነዳድ ዘይትንፈልጦ ማለት እዩ ማዓት ትክሎ መኻይን በሎ ገለ በሎ ዝጥቀማሉ ማለት እዩ ሕጂ እቲ ታሪኻዊ ሓላፍነት ናይ ኣሜሪካ ጸኒሑ እንታይ ክብለካ ዘልየ ብመሰረቱ እቲ ኢንዱስትርያዊ ምዕባለ ምስ ሕሱርን ብዙሕን ምንጭ ጸዓት ከሰል እዩ ተታሒዙ መጽዩ ናይ ቻይና ኸኣኒ ካብ 1990 እቲ ቁጠባ ሓፍ ክብል እንከሎ ኣብ 1990 1 ቢልዮን ቶን ከሰል ንዓመት ትህልኽ ነይራ ኣብ 2015 ናብ 4 ቢልዮን ቶን ንዓመት በፂሑ ማለት እዩ ዓለም ኣብዚ እዋን እዚ ካብ ከሰል ካብ ነዳዲ ዘይቲ ካብ ባህርያዊ ጋዝ 91 ሚእታዊት ምንጭ ጸዓት ናይ ዓለም ካብዚኦም ሰለስተ እዩ ኣሜሪካ ሓዊስካ ቻይና ሓዊስካ ማለት እዩ ሕጂ ነዚ ብብዝሒ ዝርከብ ዘተኣማምን ሕሱር ጸዓት ገዲፍካ ናብቲኦም ተተካኢ ወይ ተሓደስቲ ጸዓት ዝበሃሉ ሪኒዋብልስ ከም በዓል ናይ ማይ ጸዓት
ናይ ንፋስ ሰዓት ናይ ፀሓይ ሰዓት ናብ ዝበሃሉ ንእቶ እንድሕር ዳኢልካ ብዋጋ ኣዝዮም ክቡራት እዮም ክትሰርሖም ኣብዚ እዋን እዚ ስጋዕ ሕጂ ማለት እዩ ክትተኽሎም ብዋጋ ክቡራት እዮም ንኣብነት ናይ 100 ሜጋዋት ኒኩለሳዊ ፀዓት ተተከአኒ ዝበሃል ኒኩለሳዊ ፀዓት ናይ 100 ሜጋዋት ኒኩለሳዊ ፀዓት ክትተክል ካብ 6 ቢልዮን ስጋዕ 9 ቢልዮን ዶላር ወፃኢ ሓተካ 100 ሜጋዋት ጥራይ ንኽተብል ማለት እዩ ናይ ንፋሳዊ ፀዓት ንኽተክል ብተመሳሳሊ ከምኡ ኣዝዩ ናይ ፀሓያዊ ፀዓት ንኣብነት ኣብ ኣቡዳቢ ዱባይ ሕጂ ሰርሑ ኣለዉ ዓብዪ ኣብ 2021 ሜጋዋት ከውፅእ ክጅምር እዩ ስጋዕ 2030 ናብ 5000 ሜጋዋት ክበፅሕ እዩ ድምር ዋጋ ናይዚ 13 ቢልዮን እዩ ሕጂ ኣሜሪካ ስለምንታይ እንድሕር ዳኢልካኒ ስለምንታይ ኣደይት ፅምበሮ ነዚኦም እንድሕር ዳኢልካ ሓደ ኣሜሪካ ብነዳዲ ዘይትን ብባህርያዊ ጋዝን ቀዳመይቲ ኮይና እያ ንስዑድ ሓሊፋት እያ ብነዳዲ ምፍራይ ብባህርያዊ ጋዝ ንሩስያ ሓሊፋት እያ ዓብ ሃብቲ ኣለዋ ንኢንዱስትሪታት ክትዕቅበሉ ቻይና በዚ ሕሱር ነዳዲ ተጠቂማ ኣዝያ ቀልጢፋ ዓብያ ኣስጋኢት ኮይና ኣላ ንኣሜሪካ ኣሜሪካ ግሎባዊ ወይታ ዓለማዊ ሓይላ ፖለቲካዊ ሓይላ ቁጠባዊ ሓይላ ክትዕቅብ እንድሕር ዳ ኮይና ናይ ኤነርጂ ፀዓት ሕሱርን ብዙሕን ዘተኣማምንን ክትዕቅብ ኣለዋ ማለት እዩ ፅቡቅ ነጥብታት ኣልዒልካ ህዝባዊ ኣለካ ዲብዚ ትምልኦ ወይ ምዝ ህዝባዊ ክብሎ ዝፀንሐ ምስኡ ምናልባት ወይ ክሰማማዕ ክኸውን ይኽእል ወይ እውን ክፍለ እውን ይኽእል ይኸውን ሓሳባት ኣለካ ዲ እዚ ህዝባዊ ክብሎ ዝፀንሐ ልክዕ ጉዳያት እሹስ ኣሎ ኣብቲ መስርሕ ማለት እዩ እቶም ሓደ ወገን ዝብልዎ እዩ ሓደ ወገን ዝብልዎ ሕጂ እሱ ዘይኮነ ሕጂ እንታይ እዩ እቲ ሳይንሳዊ መሰረት ኣሎ ሓደ ካብታ ሪፖርት ክምለሳነ እዚ ናይ ኢንተርጋቨርንመንታል ፓነል ኦን ክላይሜት ቼንጅ ዝበሃል እሱ እዩ እቲ ዝዓበየ ሳይንሳዊ ማሕበረሰብ ኣብዚ ጉዳይ እዚ ሪፖርት ዘቕርብ ዘሎ ማለት እዩ ሶፋር ናይ ሽሓት ሳይንቲስትስ ናይ ኩለን ሃገራት ውክልናን ክሳይን ዘለዎ እዚ ድሮ 5 ሪፖርት ኣቕሪቡ ኣሎ እዚ ሪፖርት እዚ ኣብ 3 ይምቀል ተቐዳማይ ፊዚካላዊ ሳይንስ ናይ ክላይሜት ቼንጅ ከመላ ዓለም ትውዕላ ዶ ይብላል ብዙሓት ፋክተርስ ብዙሓት ረዋሒታት ኣብ ግምት ብጭቡጥ ማለት እዩ ብጭቡጥ ኣብ 1990 ቀዳማይ ፀብፃቡ ኣቕሪቡ ኣብ 2000 ኣብ 95 ኣቕሪቡ ኣብ 2001 ኣቕሪቡ ኣብ 2007 ኣቕሪቡ ኣብ 2014 ኣቕሪቡ 5 ፀብፃባት ማለት እዩ እዞም ፀብፃባት እዚኣቶም ኣብቲ ፊዚካላዊ ሳይንስ ኣሎ ድሕሪኡ ኣብቲ ኣቐዲምካ ዝሓተትካኒ ሳዕቤናት ክሊማዊ ለውጢ ኣብ ዝተፈላለየ ሃገራትን ኣብ ዝተፈላለየ ዞባታት ናይ ዓለምን ማለት እዩ ብፅላታት ብኩሉ ማለት እዩ ኣብ ማይ ኣብ ጥዕና ኣብ ማሕድሮ እዚ ኢኮሲስተም ኣብ ዝተፈላለዩ ኢንዲኬተርስ ፀብፃዊ ይቐርብ ማለት እዩ ተራ ወዲሰብ ኣብዚ ክሊማዊ ለውጢ ከዓ እንዳገምገሙ ከይድ ማለት እዩ ስለዚ ብገምጋም ኣብ 5 ዓመት ኣብዞም ጉዳያት እዚኣቶም ፀብፃባት ይቐርብ እቲ ናይ መወዳእታ ሳልሳይ ኣማራፂ እንታይ እዩ ነዚ ክሊማዊ ለውጢ ንምግታእ ኣማራፂ ሓሳባት ኣማራፂ ፖሊሲታት ይቐርብ ማለት እዩ እዚ ሓደ ነቲ ሳይንሳዊ መንገድን ፖሊሳዊ መዳያቱን ተዛማድነቱን ዝመርሕ ኣካል እዩ እቲ ካልእ ኣብ 1992 ዝቆመ ናይ ካልእ ውዕል ኣሎ እዚ ኤርዝ ሳሚት ንብሎ ናይ ሪዮ ኣብ 3 ውዕላት ሃገራት ብሓፈሻ ፈሪመን ማለት እዩ ሓደ ብዚ ናይ ክላይሜት ኣለና እዚ ንዛረበሉ ዘለና ካልኣይ ናይ ምድረ ባድነት እዩ ሳልሳይ ከዓ ናይ ህዝቢ ናይ ባዮዳይቨርሲቲ ስነ ህይወታዊ ብዙሕነት ኣብዘን ውዕላት እዚኣተን ምክንያቱ እዚኣቶም ኩሎም ኣሰከፍቲ ኣከባቢያዊ ሕቶታት ስለ ዝኾኑ ማለት እዩ ስለዚ ነዚ ናይ ክሊማዊ ብዝምልከት 196 ሃገራት ፈሪመን ኣሎ ኤርትራ ሓዊስካ 95 ማለት እዩ ኣሜሪካ እዞም ኩለን ሃገራት ንብለን ዘለና ናይዚ ውዕል እዚ ኣባላት እየን ፈረምተን ከኣን ማለት እዩ ድሕሪኡ እንታይ እዩ ዓመታዊ ሕጂ እውን ዝካየድ ዘሎ ኣብ ስፔን ካብ ዝመፅእ ወርሒ ታሕሳስ ካብ 2 ክሳብ 13 እዚ ኮንፈረንስ ኦፍ ፓርቲስ ንብሎ ማለት እዩ ሃገራት ነዚ ኣብ 1992 ዘቆምኦ ኣካል ነዚ ክሊማዊ ኩነታት ንምግታእ ዝውሰዱ ስጉምታትን ፖሊሲታትን ዝግምግም ነዚ ውዕላት ዘርቅቕ ከምኡ ዝኣመሰለ ጉዳያት ዘብለሉ እዚ ፓሪስ ሓዊስካ ማለት እዩ መበል 25 ዓመት ክካየድ እዩ ሕጂ ማለት እዩ ሕጂ ሓደ ካብቶም ውዕላት ዝተበፅሑ እንታይ እዮም ሓደ ክዮቶ ፕሮቶኮል ከም ቀያዲ ትኻልእ ክሳብ ሕጂ ቀያዲ ዝበሃል ሕጋዊ ተሓታትነት ዘለዎ ውዕላ ይተገብረና ኣሎ ኣብ ዓለም ማለት እዩ ንባዕሉ ክንድቲ ጉዳይ ምዕባዩ
بجبر حاجرات زوصلوا توفاينت سجومتات كتريو خلها تحتي زلوا قدفة أمريكا كلنا حاجرات مالتي إذا منتهي زوصلوا حدا عالمنا كلها حاجرات كأننا تنربحتها تلو أوش تخاننا تطقم زلونا الله تنزم عبلا زيادة حلافنت كوستاي دلانين أوكي تزي مع عبلا خا نعنا قد دايركمنا هم سخمكم تحتتي فاينانساون تكنولوجيكاون حلفاتات يقبأنا يزبل الله بزي نحناون كنتكخ مثل لنا خمسة هاي أسبوع خلات سنة نايم عبالة مثلنا يزبل الله مناتو إذا نوجشين زر بزي نعسان حمشة نربع زباني خيتو إتا أنكو حقاوي تفت أمنا الزنبرة زا بروتوكول كيوتو بروتوكول ساخ زي تعوتت مالتي أمريكا تأتو توت إذا مالت نتي حفشاوي كلمة ولوت يخيد الله زبل ناي مخحت كسا يكون أوشتو بخميت قبره تقند بودها خوي نزول انتايو نزي علما وحلافنت بخميت واتس او زبل مهناتنا هاجرات ربح الله نابنتنا ناي اوبيك هاجرات داوسيتكا ناتن قطبا بنداد زتمركوسي اتن 150 عامت اب اندستريال عالم دصنحا اتناتن قطبا محبراوي هيوتن مس كاربن زتاساسر سلازي مسيلو خوت ايكيلني مالتي اتي قند حتو غن انتايو اتي زولو بقطبا جاستيفايد بقطبا رتع تقداي تزحش حجي سقوم تختوسد مخنياتو نزي سعبينات زنت دا تصبيخايو زخف محبراوي قطباوي سعبينات سلازهلو حجي بهوت سعبينات سقوم تختوسد سعبينات بوليتيكاوي زي كونسي ناي بحقي كمتي عالم ززاربو اكبابياوي سعبين زلو يو تي مدمدمتها أماري أو أوشت تديتيلس نابنت أمريكا خب ناي كيوتو بروتوكول كتوت كلا حدا خبت مخنيات كم زولو قطباوي مخنياتي ناي أمريكا قطبا ناي أمريكا تودادرنت على عالم زدرت زي فتحوا بزح قدلتات زلو بمباليهم وصيم ايوا سوم وصيم كندا وصيم أستراليا وصيم جابان راشا جابان اي وصتن كلنا حاجات وصيم اتن على 500 مئويت نتي تكي زوص حاجرات وصين اتناو زفرما اب كيوتو بروتوكول زترفا 15 مئويت نايتي زتكخ زبلاط ህዝባዊ ተናኺፍካዮ ጸኒሕካ ኣለኻ እንታይ መወዳእቱ እቲ ኣማራጺ ሕጂ ከም ዝንሪአን ዘለና ዘን ሃገራት ንሓድሕደን እናተጠማመታ ብፍላይተን ዓበይቲ በከልቲ ዝበሃላ ሃገራት ንሓድሕደን ተጠማመታ ይቕፅል ኣሎ እቲ ግዜ እቲ ትንበያ ተዋሂብዎ ዘሎ እቶም ሓደ ሸነኽቶም ሂቦሞ ዘለዉ ከዓ ሒደት እቲ ዓመታት ብመንፅር ናይ ምዕባለ ናይ ዓለም ወይ ገስጋስ ናይ ዓለም ክንሪኦ ከለና ማለት እዩ ስለዚ ሕጂ እዘን ኣብ ምዕባል ንርከብ ዘለና ሃገራት ኤርትራ ኣብ 92 ዳርጋቲ ውዕል ኣብ ከምዚ ዓይነት ጉዳይ ውዕላት መጀመርታ ኣብ ዝተበገሰሉ ሽዑያ ختامه ኣምቢራ ዳርጋተን 96 ሃገራት ናይ ዓለም ወይ ከዓ ብሙሉአን ዳርጋ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ተሓቂፈን ዘለዋ ሃገራት ኣብ ዝውዕል እዚ كتيمن اللوا مختامن فتح كونه نخيل دي انا كلت نجر تي زي اماره حجي صقيطلو زلو وغن الله اتي وقعوي تاريخ ناي كليماو لوطي وي علماو وعز بالدولت اوفيشال الله تقصالن سمعو اب مراخب بزحان زمص مرحت هاجرات اب سكرين ناي تلفزيون قريبهم ززاربو او علاتات زرب الله حدا وغن ناي تخستاي اسيو اتا عبلالي وقعوي زنقرنا زلو علم بقى حجي نسن الصبرحان اوه اتي عالم ززاربو له كم طنقي ززاربو له عالم نطفاتات ودسب نزي كم ردو نوسدو وانا خاصي سمعتي سكفتا ناب نهاجرات ناب جيجا بوليسي ناي معبالخ مرحني يتناتي سكفتا خاني هاراي نعو ندحر داطراي سمعنا نخيد كوينا انتاي زبال زلو نابنت سقع 2050 ناب زلو وانسي ازي كاب نداد زيت كاب كسل كاب بحرياو غاز زركب ساعات تقليل اخترف كاب صحي كاب نفاس كاب نيكولاساو ساعات كاب كالوتوم تحدث ساعات راي نطقم نتي غلوباوي وي عالماوي واعي كابتنا قرمي اندسترياو سورا زنبره ب2% مئتاوي تراي
نخوصخ ندحر دا خوينو زيهم كنا أليم علينا انت خيلنا أنا بحدا نطبع حموشته كومن نورد يزولتي زانتا نزل ندحر كتقبر كوين كاتا عنتو يزولوز نوركي مالتي نابنت صحيا وساعات دبنا ندحر دا قالو يلن دبنا ندحر مسيس ناي صحيا وساعات يتركم يها زيروي اندحر كسل زي بالكا اندحر بحرياو غاز زي بالكا اندحر نداد زي بالكا بزي نداد تطويلكا الله مالتي تحجا خلو كالو وي ناي قدن اتيوم سك كلو خلوهم كل شيء خطقموا لما لك حسرات يوم ببزح يمدركو ببز عالم ولا نخت تخلهم بواغا يحسروا لك يتاممون ولا حجي بواغا منصر كتريو من كلها بزحات هاجرات عنتو يتنكف بليد نورك ناو يخدالوها اتين حزبن زخفلو واغاغين كابتن بندادي بكسل بقله زبله اذ بتحداث ساعات زقرب زلو يخبر واغا تصرحو نسو يخبر دحر حزب خطقمو له نسو يخبر ناتو ابوشتو اماراص يكونن ابزو وانزي اماراص يكونن اتن معولات هاجرات كاني اسنطراي ندين زفريو دلو نيكولاس اوصعت نحرلكا زغونت هاجر حجي نيكولاس اوصعت كتكراي تخلنيا فولتينات بوليتيكا وشنو بزحت هاجرات زرخبو زلوا مقصعتن زمص زلو خندي كبري خاني امتا عنده يقولكاس 100 ميجاوات 100 سب اندستريات كتحسب كلها بزح يكونن كاب 6 بليون سقعت 9 بليون ود تصرحو نيكولاس اوصعت اذا ناي ماي كم تزبلنا مالتي كبريت ناي صحاي كم زبلنا بوتا خالك حجي نحنا ابنت نشتي هاجرينا ايرتراس مالسي بتزامادي نشتينا غوبታት ዝበዝሑ እዩ እንድሕር ዳ ፀሓያዊ ፀዓት ብብዝሒ ክንተክል ኮይና ኣብ ጎላጎል ኢና ክንተኽሎ مش ምክንያቱ ጉቡእ ፀሓይ ክረክባሉ ትካል ኣሎ እቲ ጎላጎል ንሕርሻ ክንጥቀመሉ ዝግባአና ወይ ነቲ ካልእ ትሕተ ቅርፂ ክንሰርሖ ዝግባአና ዓቢ መሬት ይዝሕዝ ንኣብነት ዝበልኩ ናይ ዱባይ ንኣብነት ስኒ 44 تربيع كيلومتر يشفن تي صحيا وصعت 6 مليون صحيا وسليداتات له اب كل 30 مستودخ 10 بليون دولار تي يستاي نحن اين خلنا دخاتات هاجرات هيكلون اتن معولات هاجرات كان نتن دخاتات هاجرات كمولن كهبن ولنتا يبلن سغا حجي اير يان دلو قربنت سلازي تزحش امراص ناي صعت ندخاتات هاجرات زلون اتي حسر بقليل زرخبو ببزح اب عالم زلو بوحد بزوانزس 100 هاجرات عالم نداد يفريا اللون يفريا بزتفلاليه درجات معالتي اتي برميل زفريو كاب ناي امريكا قداميت 15 بليون مليون برميل معالتي تفر لحج امريكا قداميت خوينا سعودي خلايتي 10 مليون تفري تحت وريد كان 100 مسكت كا بهم درجه وحد زفريا الله جي حج انتي مالتي نبزحات هاجرات بقليل زرخبو اي حسوري خا زتامامني اب صلمات تطقملو اب زحل تطقملو اب وعد تطقملو ما يخلنا صبو تنتانتات كوحز صنيحو حزباو منግስት اب اماره مسازغي دغيمنا نمسغنكم اب كلا اغاطامون كندليكم هنا ስለዚህ ያንዴልና ዝ خبركم تعزبتنا نلومي زدالنا يا تحستو ابزي ازازيمنا لنا كساب زمص سومون سلام نخلنا